السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. ولله المشرق والمغرب، فأينما تولوا فثم وجه الله، إن الله واسع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، اللہ رب العزت ءَ اے زمین ءَ را چہ وتی گنجاں پر کرت۔ کلیں روی زمین ہچ جاہے نیست کہ آرا چیزے نہ چیزے چہ اللہ ءِ خزانہ و گنجاں مان مہ بیت۔ ہچ جاہ نیست۔ جاہے باز، جاہے کم۔ تئی ملک، تئی ڈیھ چہ ہما سرزمینان انت کہ ہرچ گنجے کہ اللہ رب العزت ءَ پیدا کرتہ و زمین ءِ تہا و زمین ءِ سینگ ءِ تہا جاہے داتگاں، چہ آ گنجاں ہر یکے تئی ملک و ڈیھ ءَ مان۔ ہمے پیما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ انسان ہم معدن انت، یعنی آیانی دماغ ءِ تہا، آیانی ذہن ءِ تہا ہنچیں بود و کمالات ہست کہ لہتے سہر ءِ پیما قیمتی آں، لہتے زر ءِ پیما قیمتی آں، لہتے دگہ قیمتی چیزانی پیما۔ ہمے پیما اے کلیں بود و کمال بنی نوع انسان ءِ تہا ہوار۔ بلوچ قوم پہ وت و پہ بنی آدم ءَ تمامیں ہما چیز بہ بیت، ہما کس بہ بیت کہ دنیا چہ آئی خیرا دلمانگ ہم بہ بیت، وژنود ہم بہ بیت۔ دنیا بے شک آئی گورا پہ پنڈگ ءَ دست ءَ ٹال مہ کنت، لیکن آ پہ سخاوت و پہ داد بخشی و نان شلونچی وتی دست ءَ دراج بہ کنت۔ اے قوم ءَ را اللہ ءَ اے بود داتہ۔ گپ بوگا اتنت قرآن کریم ءِ ہما مبارکیں آیتانی کہ آیانی تہا گوستگیں قومانی کامیابی و نامرادیانی تمامیں گپ و بیان ہست۔ اللہ ءِ ذات کریم و مہربان بنی نوع انسان ءَ را پیدا کنوک و پہازوک، وتی جہان ءَ را وت و اسباب و اوزاراں آئی دستا دیوک، آئی چہ وتی بندہ ءَ یک عبادتے لوٹ۔ بندگی لوٹ۔ آ بندگی اش انت کہ آئی ہرچ خبرے زورگ بہ بیت۔ برو، برو، مرو، گڑا مگوشیت کہ رو۔ بور، بے شک، بلے گوشتے مور، گڑا دست ءَ دار۔ یک نشانی اللہ ءَ اشتہ مسلمانی ءِ واسطہ کہ آئی نام نماز۔ اللہ رب العزت ءَ بنی نوع انسان ءَ را پہ کلمہ اسلام ءِ خاطرا یک بنجالگی یے داتہ، یک بنجلے و یک مرکزے داتگی۔ کہ آئی نام بیت اللہ۔ ان اول بیت وضع للناس للذی ببکہ۔ اولی لوگی کہ پہ مردمان جوڑ کنگ بوت، وضعت للناس، مردمانی خاطرا اے پیم کہ مردم پہ یک جہتی و وحدت، پہ ہمدستی و ہمتفاقی و ہمرنگی کاینت و ہمدا جمع بنت و وت مہ وت ہور و ہمراہی ءَ وتی بندگی ءَ اللہ ءِ دربار ءَ پیش کن۔ بلے ہنچیں صورتحال کاینت کہ برے انسان ءَ دلگوش نہ بیت کہ بیت اللہ کجام برے، چیا کہ اللہ ءِ حکم ہے کہ نماز ءِ وقتا فأینما کنتم فولوا وجوہکم شطرہ۔ توری شما ہر کجام دنیا ءِ کنڈ و کنارہ ءَ ئے، وقتی کہ نماز ءِ وقت آت، دیما گوں بیت اللہ بدے۔ جہت ہما بہ بی، دیم ہمانگو بہ بی، ہما دمگ ءَ بہ بی، پرواہ نہ۔ فأینما تولوا فثم وجہ اللہ۔ اشی ہم بزانے کہ اگر ہنچیں حالتے پیش بیت کہ کجام یک سببے ہنچیں بہ بیت کہ شما دیما گوں بیت اللہ کرت مہ کنے، گڑا معنی کلیں جہت و کلیں رخ و کلیں طرف اللہ ءِ گورا انت۔ مقصد اللہ ءِ بندگی انت و بیت اللہ مرکز انت، شمارا یک دست و یک مشت کنگ ءِ واسطہ۔ شمئے پت و شور و راہ و رہبند ءَ را یک کنگ ءِ خاطر۔ شمارا امت واحدہ ثابت کنگ ءِ خاطر۔ و پدا چونایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را تا وقتی کہ مکہ مکرمہ ءَ جہمنند ات، اے آسانی ہست ات کہ ہمے پیم نماز بوانیت کہ دیم گوں بیت اللہ ءِ بوگ ءِ ہوری ءَ بیت المقدس ءِ طرف ءَ ہم بروت۔ مدینہ طیبہ کہ آہتنت، جہت تبدیل بوت۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ تا چند وقتی ترجیح دات اے خبر کہ نمازانی وقتا دیما گوں بیت المقدس ءَ بکنت۔ و آئی مقصد یہود دلجوئی ات، عیسائیانی دلجوئی ات و آیانی دلبڈی دیگ ات کہ ما شما تمام بنیاد ءَ چہ یکیں رب ءِ حکم ءِ طرف ءَ وتی راہ و رہبنداں نہ زرت۔ آ دگہ گپے کہ یہود ءَ پدا پہ تورات ءَ چیزے پشت نہ گہتا، بغیر ناما ناما و عیسائی انجیل و قرآن ہما کتابیں کہ اللہ نازل فرمائینتا، انتہا کمی و گیشی دوئیں نہ بوت۔ لیکن اے نتیجہ ہم نہ اتنت تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی گیشتر حب و واہگ ہمش ات کہ بس آئی مستقلیں قبلہ اگر بیت گڑا بیت اللہ بیت۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ جوڑ کرتگیں بنا و بنیاد۔ گڑا چہ ہجرت ءَ تا 16 تا 17 ماہ اے درمیان ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیم گوں بیت المقدس ءَ کرت و نماز۔ پدا کہ حکم ءَ تحویل قبلہ، قبلہ بدل بوگ ءَ، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ اے حکم ءِ سر عمل کرت کہ فأينما تولوا فول وجهك شطر المسجد وحيث ما كنتم فولوا وجوهكم شطره، فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره۔ ہر کجا کہ بہ بے، دیما گوں بیت اللہ۔ بلے اے حکم کہ فأينما تولوا فثم وجه الله، اے راز و اے حکم و اے حقیقت وتی جاہ ءَ ایر انت۔ ہنچیں جاہے، ہنچیں موقعے، ہنچیں فرصتے بو کہ مردماں ہچ نزان قبلہ کجام بہ۔ گڑا چہ آیانی سرا نماز دور نہ بی۔ اے نماز وانگی ہے۔ فکر بکننت، خیال بکننت، اندازہ بجننت، کجام طرفا کہ پر آیاں ثابت بو کہ قبلہ کجام گورے، ہما گورا نماز بواننت۔ گواہی رندا ثابت بوت کہ دیم آ گورا نہ بوت، قبلہ جہت آ نہ بوت۔ ایش اللہ بندگی۔ یا مثلاً انچیں نفلی عبادتے کہ مردم کجام طرف ءَ کرو، اے پر آئی جائز ہے۔ اور رہ رواج کہ آئی وتی الاک ءِ سر سوار ہیں، دیم کجام ہے۔ پہ رکوع سجدہ یعنی اشارہ ہے، نماز وانا بھی اجازت ہے۔ فأينما تولوا فثم وجه الله۔ وإن الله واسع عليم۔ اللہ ذات واسع، یعنی آئی رحمتانی پرزونگ و دسترخوان کشاد ہیں، پراہ پہناد ہیں، چیر گہتہ کل دنیا ہے۔ تمامیں حیوان، انسان، مزن، کسان، لولوک، ایدگہ، آدگہ، ورگ ہیں۔ لله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع۔ یکے و پہ شمئے رزق روزی دیگا دنیا گا، اے کلیں کائنات را جلگ و آپ و تام کنگ و رزق روزی فراہم کنگا اللہ دست و اختیارات پچنت و یلہ۔ و دومی پہ بخشش، پہ آخرت نعمتانی نوازش، پہ جنت یک معمولی دمانوکے کہ کلیں دنیا دہران و قرنانی عمر مٹ نبی، پہ آیان اللہ واسع و علیم انت، شمئے تمام دلانی حالان زانت۔ کجام عبادت پہ خدا کنیت، کجامی پہ دنیا داری کنیت، شمئے مقصد چی انت، شمئے ارادہ چی انت، اللہ پاک ذرہ و تریچکانا ہم زانت۔ چہ اللہ پہ شما ہچ چیزے چیر نہ انت۔ پمیشا باید کہ ہمیشہ وتی رخ و وتی جہتا پہ وتی بندگی و عبادت خاطرا خاص پہ اللہ بکنیت، پمیشا کہ ہر گورے کہ شمئے رخ و جہت انت، ہما گورا اللہ ذات ہست و شمئے عملا گندوک و شمئے نیکینانا قبول کنوک انت۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت و فرصت خلاص بوت۔ چہ اللہ گنجیں درا ہمے دعا انت کہ اے پرشت و پروشیں خبرکانا وتی گنجیں دراں مئے و شمئے نیکینانی حسابا قبول بکنات و مئے و شمئے ہزار مرادیں مات و پتاں، مئے اولاداں، مئے کس و عزیزاں، مئے ہما مڑادار و مہربانیں بیل و یاراں کہ ہر سکی و وشیا مئے ہمراہ انت و اللہ دین غموار و غمزور انت۔ پہ کلاں اللہ رب العزت اے دمانانا دنیا و آخرت خیر سبب بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.